خوش بموییدی ایتأ پیسگه‌یه. هوطو کی شمره قول بده‌بوم، ا پیسگه جا شیمی بیدینیم کی چره اصلاً گیلکی خوره خط دأره. ولی اونٚ پیشتر وستی دئن اصلاً خط چیسه و چره چأکوده بوسته دره. خط در واقع ایتأ وسیله‌ییسه کی اینسانٚ معنا چأکونٚ دستگاه جا دوبوچیأن و تجربه‌یأن و احساساته ایسری قراردادی کودٚ مره ثبت و داشتداری کونه. هوطو کی جاحظ عربٚ نویسا و دانشدار گه، خط دستٚ زبان ایسه. بس شه گفتن زبانی کی خط نره، آدمی‌یه مأنه کی دس نره. هم کی ا خط تأنه ارتباطی پورد ببه خو زبانورأنٚ مئنه. ایسری حرفأن کی چأکوده یا دچین وچین بوسته دأرید تا امی منظوره درست و دقیق برسأنید. اونٚ جا سر کی هر کس خو شخصی سلیقه مره بینیویسه. هوطو کی نوت چأکوده بوست کی اونٚ عوض کی هر کس خوره خو سازه بزنه، همه کس بتأنید کسأنٚ مره همصدا بیبید. هنده اگر شمره سواله کی چره نشه گیلکی‌یه باقی زبانأنٚ خطٚ مره نیویشتن، ا ویدیو دونباله‌یه حتماً بیدینید. اتو بدأنید کی دیروخته یو تلفنی گب زئنٚ شرایطه نأرید کی یوکو شمره ا پیامه‌یه. شیمی امرأ گیدی بوشو یا بوشو؟ شیمی هم سواله فارسی خطٚ مره نیویسید. او طرفم کی شیمی مأنستن هتو گیجه بوسته دره، جوابٚ ره اتو نیویسه. هسه موشکل ویشتره بوس، ایتأ یا ایتأ، گمه یا گومه. پس هنده فارسی خطٚ مره نیویسید. کی طرفٚ دیله خوره بو. اگر باقی سوالأنم بخوأیید وأورسید کی ده ویشتر ناراحته به. گیلکی الفبی جا وو سه حالت دره. واو کی خیلی و صدایه دهه. دو نقطه واو کی همیشک او صدایه دهه و یه پیش کی هون همزه ایسه واوٚ کرسی مره و او صدایه دهه. بس نشه انه جغرز بوشو خوأندن. بوشو. یا ایتأیه جغرز بوشو خوأندن. بوشو. یا مثلاً دوست، دوست. مثالٚ ره، می دوست دره دوست. و اگر بخوأیم وو سه حالته ایتأ کلمه جا بأرم، آووکادو. آووکادو. یا انه گیلکی مثال، جوروو. جوروو. شاید وأورسید کسره، فتحه و باقی حرکات نشه کاره گیفتن؟ صد البت کی نه. چره کی هم منظوره نرسأنید و هم وخت گیرید. مثلاً ای نفره بیدینید کی آتشٚ سر نیشته و شیمی جا کمک خوأیه. هوطو کی دئن دأرید حرکت نئنٚ مره شب دکفه و طرف کور شه به. گیلکی خطٚ داب دستورٚ جا تره و تره. ایملا اتویه کی ناجه داغی فارسی خطٚ مره هر دویه ایجور نیویسید. اسه فکر بوکونید کی بخانه جا ایچی هیزارمی بارٚ ره خراب ببو، شومأن شیمی دیلخوأیَ پیام فدید و گید کی شیمی تقصیر نوبو. ایپچه بعد اطو آوجه‌یه کی انه دو جور شه خوأندن. تره چکونم بیس. یا تره چکونم بیس. گاگلف حتی کسره و فتحه‌یم نتأنید کمکی کودن. مثلاً ا جمله‌یَ شه سه جور خوأندن. کسره مره پول مره فیوه. مره. فتحه مره پول مره فیوه. مره. هنده فتحه مره پول مره فیوه. مره. کی وستی اشأنٚ ایملایَ توجه کودن. یا حتی فعلأنٚ جا، مثلاً دره، دوبونٚ بونٚ جا. دره، دأشتنٚ بونٚ جا. کی فارسی خطٚ مره هر دویَ اطو نیویسید. رخشور دأرم. رخشور دأرم. یا شنه. شأنه. شونه. شونه. یا مثلاً نهه، نهه، کی فارسی خطٚ مره هر دویَ ایجور نیویسید. یا هن نهه، نهه، نهه. مثلاً ایه نهه، ایه نهه. یا مصوتأنی کی فارسی جا دیننه. ا، ا، او. کی اشأنٚ دستوری نقشَ وستی انتیفه گیفتن، چره کی جمله معنیَ وأگردأنید. مثلاً، سیر بو کودی. سیر بو کودی. سیره بو کودی. سیره بو کودی. سیره بو کودی. سیره بو کودی. حتی صوتی محتوایأنٚ ره نی خطٚ نیاز حس به. گوش بدید. بعد از اونم سبابت لابدم. بعد از اونم سبابت لابدم. می خروس کپ خنی آتش بدم. ره کولی غار مری انتیفه نیگیر. ره کولی غار مری انتیفه نیگیر. کار نداری مرگی نخست وزیر. ای بار ده گوش بدید. بعد از اونم سبابت لابدم. بعد از اونم سبابت لابدم. می خروس کپ خنی آتش بدم. ره کولی غار مری انتیفه نیگیر. ره کولی غار مری انتیفه نیگیر. کار نداری مرگی نخست وزیر. ای سفره ووتٚ مره. بعد از اونم سبابت لابدم. بعد از اونم سبابت لابدم. می خروس کپ خنی آتش بدم. ره کولی غار مری انتیفه نیگیر. ره کولی غار مری انتیفه نیگیر. کار نداری مرگی نخست وزیر. هسه شیمی جا وورسم. ا هیزار ساب و سوء تفاهمٚ مره شه ای پاراگراف کیتاب و ای بیت شعر نیویشتن و چاپ کودن؟ ولی گیلکی خطٚ داب دستورٚ مره شه راحت‌تر، دقیق‌تر و سریع‌تر نیویشتن و خوأندن و همه چی جا مهم‌ترن کی انه عوض کی ایتأ گویش باقی گویشأنه جیمی نده، هرتأ گویش تأنه خو کلماته خو تلفظٚ مره داشتداری بوکونه. ده توفیری نره کی شومأن کو طرفٚ شینید. اگر گیلکی دأنید، تأنیدی ا خطٚ مره گیلکی باقی گویشأنم بخوأنید، باموجید، اینترنتٚ من وامجید و ارتباط بیگیرید. مثلاً، ا تفاقٚ فعله ایتأ مشخصه گویشٚ جا خوأیید بخوأنید. بو. فوو. فووو. ولی گیلکی خطٚ مره دقیق شه گفتن. فووو. فووو. انه پسی ده شاید گاگلف کلماتٚ معنی‌یأن ندأنید، ولی ناقلأن تأنیدی اوشأنه درست خوأندن و نیویشتن و درست وأورسن. اطو ده همه کس تأنید راحتٚ خیالٚ مره خوشأنٚ منظوره مکتوب کونید. اطو ویشتر شه امی پیشایین و فرهنگٚ دارٚ بونه قایم‌تر بوستنه اومید دأشتن. چره کی امی زبان و دابم هرتأ ده زبان و دابٚ مأنستنه دونیا من سبزٚ واشی امأنه کی آب و چرم و داشتداری خوأیه. بعدی پیسگه‌یأنٚ جا هرتأ الفبی حرفأنه میثالٚ مره یاد گیریمی.